پیارے بابا بولو محرم ہے کیا، یہ کیوں مناتے ہیں ہم ہر سال؟ سنو بچوں، سال میں پہلا مہینہ محرم کا ہوتا ہے، کالے کپڑے ہم پہن کر گواہی دیتے ہیں حسین کی جو سچا ہے، نئے علم لگتے ہیں، عزا خان سجتے ہیں، تبرات بٹتے ہیں، ہوتی ہے مجالس عزاداریاں اور جلوس نکلتے ہیں، اے کریم یا حسین، اے عظیم یا حسین، نبی کے دل کے چین، نور ثقلین، اے محرم غم ان کی یاد میں منا کر پاتے ہیں دل کا چین، مولا میرے مولا پیارے مولا میرے مولا، مولا میرے مولا پیارے مولا میرے مولا، پیارے بابا بولو محرم ہے کیا، یہ کیوں مناتے ہیں ہم ہر سال؟ سنو بچوں، سال میں پہلا مہینہ محرم کا ہوتا ہے، کالے کپڑے ہم پہن کر گواہی دیتے ہیں حسین کی جو سچا ہے، نئے علم لگتے ہیں، عزا خان سجتے ہیں، تبرات بٹتے ہیں، ہوتی ہے مجالس عزاداریاں اور جلوس نکلتے ہیں، اے کریم یا حسین، اے عظیم یا حسین، نبی کے دل کے چین، نور ثقلین، اے محرم غم ان کی یاد میں منا کر پاتے ہیں دل کا چین، مولا میرے مولا پیارے مولا میرے مولا، مولا میرے مولا پیارے مولا میرے مولا، پیارے نعرہ تکبیر، نعرہ رسالت، علی کا نعرہ حیدری، حیدری، باز بلند تر صلوات۔ ہماری شان علی ولی اللہ ہے، ہماری شان علی ولی اللہ ہے، ہماری پہچان علی ولی اللہ ہے، ہم جانے علی کے نام سے جاتے ہیں، ہمیں کسی سے پوچھنے کی ضرورت نہیں ہے، علی کب ہوتا ہے، علی کہاں ہوتا ہے، علی کہاں نہیں ہوتا ہے، جب ہم پیدا ہوئے تھے ہماری ماں نے ہمیں پہلے دن ہی کھا کے شفا کی گٹی دے کر ہمارے کانوں میں بتا دیا تھا، جہاں علی نہ ہو وہاں کچھ نہیں ہوتا، علی مولا کو نہ چھوڑنا، علی مولا کو نہ چھوڑنا، علی مولا کو نہ چھوڑنا، علی مولا کی ووٹ نہیں کہ مانتے پھریں، علی بے نیاز بے نمائندہ ہے، تو پڑھ علی تب بھی علی ہے، تو نہ پڑھ علی تب بھی علی ہے، ساری کائنات علی مولا کو چھوڑ دے، علی مولا کا جاتا کچھ نہیں، جسے علی مولا چھوڑ دے اس کا رہتا کچھ نہیں۔ عباس نے کہا مجھے فوج کی ضرورت نہیں ہے، عباس نے کہا مجھے فوج کی ضرورت نہیں ہے، بازوؤں پر بھروسہ ہے، تلوار کی ضرورت نہیں ہے، ہاتھ میں علی کا علم لے کے آیا ہوں، دیکھ کر مشکیزہ سمجھ جائیں گے میری نیت کیا ہے، کاش حسین مجھے لڑنے کی اجازت دے دیں، ایک حملے میں بتا دوں گا کہ قیامت کیا ہے۔ کچھ لوگ کہتے ہیں کہ عباس سید نہیں ہے، عباس کیا نہیں ہے، عباس وہ نہیں ہے، اب ان کو کہہ کے جا رہے ہیں قوالی کی ہے نا ہے،
बतूल की बे है, अहमद कलफ है, हसनैन की जीन है, छोटी मोटी हस्ती का नाम अब्बास नहीं, पंजतन के नतीजे का नाम है अब्बास। इश्क़ अली से हम अपने घरों को सजा लेते हैं, इश्क़ अली से हम अपने घरों को सजा लेते हैं, मौला अली के नाम पे हम अपनी जान को लुटा देते हैं। अरे जितना पैसा रख के तू बना फिरता अमीर, इतना तो हम अपने गाजी के अलम पर लगा देते हैं। अली का नाम लेने से सब कुछ बदल जाएगा, अली का नाम लेने से सब कुछ बदल जाएगा, सर पे तूफान भी हो तो टल जाएगा, जिसको भी अली के जिक्र से दुश्मनी होगी समुंदर में भी होगा तो जल जाएगा। एक दफा यजीद ने इमाम सज्जाद को अपने दरबार में बुलाया और कहा, देख मेरे पास बादशाह तक तो तेरे पास क्या है। इमाम सज्जाद ने बड़ी जलालत में आकर जवाब दिया, आला है तेरे तक से जूता मेरे हुसैन का, चलता है जो जहाँ पे सिक्का मेरे हुसैन का, मांगा बिना कुछ भी, मांगा बिना कुछ भी, बैठ ही मांग ली, बनना पड़ेगा तुझको अभी मांगता मेरे हुसैन का। हैया के माथे का ताज ज़हरा, हैया के माथे का ताज ज़हरा, वफा परस्ती की लाज ज़हरा, मुकाम कौन है हुसैन ये है, करेगी जन्नत पे राज ज़हरा, किसी की बेटी को ना मिलेगा जो मिला है तुझको राज ज़हरा, ज़माने घर में जब बट रहा है तेरे घर का इनाज ज़हरा, जो तेरे कदम की मट्टी होगी, हसन का सर का इताज ज़हरा, जो तेरे शोर से बुग़्ज़ रखेगा, हमारी ज़ला ज़हरा, हसन हुसैन दी अम्मी ज़हरा, नबी दे घर विच जम्मी ज़हरा, मुकाम तेरे नु कौन समझे, रिश्ते ने तेरे कमी ज़हरा, रब नु सजदा करन दी खातर रात मंगदी है लम्मी ज़हरा, पर्दे दियां ने कज्जन आई जनाबे ज़ैनब दी अम्मी ज़हरा, हयारी मलका बतूल ज़हरा, तार तारा रसूल ज़हरा, हसन हुसैन दे हुबदारा ना कर ला सलाम कबूल ज़हरा। सर मुबारक तस्वीर के अंदर नमाज सरवर पढ़ा रहे थे, सर मुबारक तस्वीर के अंदर नमाज सरवर पढ़ा रहे थे, हजूर आगे सहाबा पीछे कर पर रब का अदा रहे थे, माहौल ऐसे में मुस्कुराते शबी तशरीफ ला रहे थे, पुश्ते नबी पर सवार होकर रुतबा अपना दिखा रहे थे, पिएगा कौसर मिलेगी जन्नत, उसको महशर में चैन होगा, नमाज उसकी कबूल होगी जिसके दिल में हुसैन होगा। अली दी नजर विच खुदा नजर आवे, अली दी नजर विच खुदा नजर आवे, तेनू अपना सीना जलावन दी पई है, अली दी नजर विच खुदा नजर आवे, तेनू अपना सीना जलावन दी पई है, अली नाल सके बिरा मीर लल दे, अली नाल सके बिरा मीर लल दे, तेनू कुड़ियां नाल रलावन दी पई है, अली दी नजर विच खुदा नजर आवे, अली दी नजर विच खुदा नजर आवे, तेनू अपना सीना जलावन दी पई ऐ मस्जिद नबवी दम नजर दिसावा, ज़हरा दे बचड़े दरतबा दिसावा, मोहम्मद रिकंड ते शबीर बैठे, मोहम्मद रिकंड ते शबीर बैठे, सहाबा नु सजदे वदावन दी पई अली दी नजर विच खुदा नजर आवे, अली दी नजर विच खुदा नजर आवे, तेनू अपना सीना जलावन दी पई तू अजरे रिसालत दाह के आप खावे, फतवे कुफर दे तिशियां तलावे, फिटक दे लुटेरे मैं लभदा पिया, फिटक दे लुटेरे मैं लभदा पिया, तेनू चोर सारे लुकावन दी पई अली दी नजर विच खुदा नजर आवे,
علی دی نظر وچ خدا نظر آوے تینوں اپنا سینہ جلاون دی پئی نعرہ حیدری زمانے کو اگر محمد سے پیار ہوتا زمانے کو اگر محمد سے پیار ہوتا تو سجدے میں علی پر وار ہوتا مل جاتی حسن کو نانا کے پہلوں میں جگہ مل جاتی حسن کو نانا کے پہلوں میں جگہ اگر زمانہ محمد کا وفادار ہوتا نہ لوٹی جاتی زینب و کلثوم کی ردا نہ لوٹی جاتی زینب و کلثوم کی ردا نہ زنجیروں میں جکڑا سجار بیمار ہوتا نہ برچی لگتی اکبر کے سینے میں نہ برچی لگتی اکبر کے سینے میں نہ قاسم کا صحرا تار تار ہوتا نہ چھینی جاتی سکینہ کے کانوں سے بالیاں نہ چھینی جاتی سکینہ کے کانوں سے بالیاں تیر عسکر کے گلے سے پار ہوتا باوز بلندر صلوات اول کے امام علی ہے زور فتح کتے کعبت دیتے گال مرور پنجاب بارا دم نچوڑ دیارے جیسے کرسن دے آجر بارا چلو دیا جتنا دوسرے امام حسن مرتبہ بابا ہے جن کے علی مرتضی جتنی زہر امت نے نہیں کی تیاں الگ جو غلق ران کٹکا تیسرے امام صحیح کونین زورا ہے جن کا وشتے جھٹین زبان میری پردی صدایا حسین صدقہ اس قیدی دیا مورا مٹا جنہیں بارہ چورا دیے جتنا چوتھے امام زین العابدین ہاتھی مبارک پردے یاسین صدقہ اس قیدی دیا لب پیاسی میری مدد کو حاضر بارات چورا دی عرضی سنا تو آندہ نو تن اکبر میں مر جاواں گی آیا تم ہی آیا آیا اکبر اکبر میں مر جاواں گی وطنا تے ویر آ جا جا اکبر میں مر آواں گی وطنا تے ویر آ جا ویر نا مینوں خواب ڈراوندے نے بہن دا درد مکا جا جا اکبر میں مر جاواں گی وطنا تے ویر آ جا کوئی ہوندا میرا اپنا میرے اتھرو ونڈدا آکے سلتے میرے کوئی کدی سایہ کردا خاک تو منو آپ یٹوندا تے آندا تخت تے آ جا جا اکبر میں مر جاواں گی وطنا تے ویر آ جا اکبر میں مر جاواں گی وطنا تے ویر آ جا ویر نا مینوں خواب ڈراوندے نے بہن دا درد مکا جا اکبر میں مر جاواں گی وطنا تے ویر آ جا او بوئے او رے او مٹھیاں اکبر او تانگا او آسا او چٹھیاں اکبر دیکھ لے سی بہن برا سانجے ساڑ
वतना ते वीर आजा मेरे दादे कोलो जीवे पुफी रहना पूछया भीड़ बाजार दा मैनू बाबा मतलब दसदा इस तरह नू पैर निशाना दा मतलब तू समझा जा अकबर में मर जावांगी वतना ते वीर आजा अकबर में मर जावांगी वतना ते वीर आजा रोज़े अकबर सैन सुगरा ए हो गल दी आवा आस ले गई मेरे दिल च कैनू मैं दी लावा अकबर में मर जावांगी वतना ते वीर आजा आया भला कहा यार